اپݨے پیو ماء دے سامݨے منگدے، رووݨ پئے ویندے۔ ابا اگر اپݨے ٻال دی نہ منے تے ٻال لیٹݨ پئے ویندے۔ کیڑھا بندہ ہے تہاݙے وچوں جئیں ایویں منگیا ہووے اللہ کے، جیویں ٻال اپݨے پیو ماء کے منگدے؟ ساکوں تے منگݨ the time ہی نہیں ملدا۔ فون کر کر کے آہدے ہیں ودے، مولوی صاحب دعا کریں، اڄ پرچی نکلݨی ہے، مولوی صاحب دعا کریں، اڄ بیمار تھئے ہوئے ہیں۔ بیمار توں ہیں، دعا مولوی صاحب کرے، واہ وے تیݙا فلسفہ، ݙکھ تیݙے اتے ہے، دعا ٻیا کرے، واہ وے واہ۔ اصل آپ اپݨے آپ نال مخلص کائنی، آپ اپݨے ݙکھ ٹالݨ واسطے ہتھ نہیں چا سڳدا، تے تریجھا بندہ تیݙے واسطے کیویں ہتھ چاوے؟ جیڑھا بندہ مولوی ہے، او تیݙے حق اچ کیویں دعا کرے؟ آپ دعا کرݨ دا عادت بݨا، آپ اللہ دے سامݨے ہتھ پھیلاوݨ دی عادت بݨا۔ اللہ فرمیندے، ݙاڑھی آلا منگے میں دعا رد نہیں کریندا، بغیر ݙاڑھی آلا منگے میں دعا رد نہیں کریندا، عالم منگے میں دعا رد نہیں کریندا، جے بغیر علم والا منگے میں دعا رد نہیں کریندا۔ تساں سارے میری مخلوق ہو، تساں سارے میرے بندے ہو، تساں سارے دا میں اللہ خالق ہاں۔ جیڑھے ویلے میرے دروازے تے ݙکھے ٹائم آ کے ہتھ چا پھیلاؤ تے دعا چا کرو، میکوں میری کبریائی دی قسم ہے، میکوں اپݨا فیصلہ تبدیل کرݨا پئے ڳیا، کر ݙیساں، میں اللہ تہاݙے ݙکھ دور فرما ݙیساں۔ اپݨے چھوٹے چھوٹے بچیں دے ٻک چا بݨائن، ایویں ہتھیں دے چلو بݨا کے آسمان دو رخ چا ݙتے سی تے آکھݨ لڳی، ہݨ اوکوں سݙو جیڑھا سارے دیاں مشکلاں ٹالݨ آلا ہے۔ اے حضرت خولہ اللہ دی بارگاہ اچ ٻہہ ڳئی ہے تے سر نیوا چا کیتے سی، ہنجوں چا وہائن سی، آکھے سی، اللہ سئیاں، میں او تئیں اٹھساں کائنا جے تئیں میرا مسئلہ حل نہ تھیوے۔ اوئے تساں کینجھے بیمار ہو، کݙاں مسیت اچ ڳئے ہو دعا منگݨ تے آکھیا ہووے تساں، اللہ سئیاں، اساں او تئیں اٹھدے نسے جے تئیں شفا نہ ݙیویں، اللہ او تئیں نسے اٹھدے جے تئیں روزی نہ ݙیویں، اللہ او تئیں نسے اٹھدے جے تئیں ساݙا ݙکھ نہ ٹالیں۔ ایویں منگ جیویں منگݨ دا طریقہ ہے، جیویں تساں صحیح معنی طریقے نال منگݨ پئے ونڄو، اللہ سارے ݙکھ ٹال ݙیسی۔ ساری رات گزردی پئی ہے۔ ہک شے ہے جیڑھی اللہ دے فیصلے کوں وی پھیر سڳدی ہے، اللہ دی تقدیر کوں وی پھیر سڳدی ہے، او ہے دعا۔ لا يرد القضاء الا الدعاء۔ بڑی پاور ہے دعا منگݨ اچ، بڑا وزن ہے دعا منگݨ اچ۔ یعنی اگر ساݙے میݙے مقدر اچ اللہ نے ݙکھ لکھے، تکلیف لکھی سی، تے اگر میں کوئی دعا ایں انداز دی کراں یا میݙے حق اچ دعا تھیوے، تے دعا دی وجہ توں اللہ نے جیڑھا میݙا مقدر بیماری آلا بݨایا ہا، او اللہ دعا دی وجہ توں بیماری آلے مقدر کوں وی اللہ ختم کر سڳدے۔ اللہ دے فیصلے کوں اگر کوئی شے ٹال سڳدی ہے تے او دعا ہے۔ دعا مومن دا ہتھیار ہے، دعا مومن دا اسلحہ ہے، دعا مومن دا زیور ہے۔ کوئی ایسی عبادت نہیں جیڑھی عبادت اچ دعا نہ ہووے۔ تساں اول توں آخر تک، سلام توں لے کے، اللہ اکبر توں لے کے سلام تک پوری نماز چیک کرو، تقریباً نماز اچ دعا ہے۔ حج بیت اللہ تساں کیتی ودے ہوسو، عمرے کریندے ہوسو، جیڑھے جیڑھے طریقے ہن عمرے حج دے، ہر طریقے اچ کوئی نہ کوئی دعا ہے۔ روزہ رکھدے ہو، روزہ افطار کریندے ہو، افطاری دے قریب وی دعا سکھائی ڳئی ہے۔ رکوع اچ دعا، سجدے دعا، دعا بڑا ہتھیار ہے۔ دعا مومن دا بہت بڑا اسلحہ ہے۔ وݙیاں وݙیاں مصیبتاں ٹل سڳدیاں دعا نال، ایکوں معمولی نہ سمجھو۔ اے جیڑھی دعا ہے نا، اے بڑی اہم چیز ہے، بندے دا مقدر تبدیل تھی سڳدے۔ بلکہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، الدعاء مخ العبادۃ، دعا عبادت دا مغز ہے۔ بندے دا بھیجا تے مغز ٻاہر آیا پیا ہووے، بندہ جیندا ہوندے؟ تے اگر بندے دی عبادت دے وچ دعا نہ ہووے تے بندے دی عبادت ہی جیندی نہیں ہوندی۔ جیویں بھیجا جسم دے وچ، سر وچ، دماغ وچ ہووے تے بندہ زندہ رہندے، ایویں جتنا ہی دعائیں ہن، ساریاں عبادتیں دے وچ ہن، ساریاں عبادتیں وچ۔ اور نبی سئیں فرمایا، الدعاء هو العبادۃ، دعا اصل ہے عبادت، ٻہوں وݙی عبادت ہے دعا۔ قرآن کریم وچ اللہ نے رمضان دے مسئلے بیان فرمائے، ماہ رمضان دے مسائل بیان کر کے اللہ نے دعا دا مسئلہ بیان فرمایا۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي اے میݙے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اگر تہاݙے کنے میݙے بندے میݙے بارے پچھن کہ ساݙا رب کتھاں ہے، تساں انہیں کوں جواب ݙیوائے کہ میں ٻہوں قریب ہاں۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي، اگر اے میݙے بندے میݙے متعلق تہاݙے کے سوال کرن، تساں جواب ݙیوائے، فَإِنِّي قَرِيبٌ، میں اللہ تہاݙے ٻہوں قریب ہاں۔ یا اللہ کتنا قریب ہے؟ سارے جسم دے اعضاء دے وچوں سب توں زیادہ بندے دے جڑے، سب توں زیادہ جڑی شے زیادہ قریب ہے، او بندے دی شہ رگ ہے۔ اللہ فرمیندے، نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ کریم تہاݙی شہ رگ کے وی زیادہ قریب ہے۔ جڑے ویلے سݙو، جڑے ویلے آواز ݙیو، اللہ تہاݙی دعا سݨدے، سݨدا وی ہے تے قبول وی کریندے۔ کوئی ایسا بندہ نہیں جیندی دعا اللہ قبول نہ کریندا ہووے۔ کوئی ایسی دعا نہیں جڑی دعا اللہ رد کریندا ہووے۔ قرآن کریم دے 20ویں سپارے دے پہلے صفحے تے اللہ کریم نے فرمائے، کیڑا بندہ ہے جڑا مشکل دے اندر پھسیا پیا ہووے، جڑا پریشانی دے اندر گھریا پیا ہووے، جیکوں ݙکھ ولا ݙتی ودے ہوون تے بیماریاں حملہ کیتی ودے ہوون، تے جڑے بندے کوں گھاٹے خسارے آئے ودے ہوون، تے اوں بندے مشکل دے وقت وچ میں اللہ دے سامݨے دعا کیتی ہووے، تے میں اللہ کریم نے اوندی دعا رد کیتی ہووے، تے اوندی مشکل میں اللہ نے دور نہ کیتی ہووے۔ ایہو جیہاں کوئی ہک بندہ ݙکھاؤ جڑا میݙے سامݨے آیا ہووے، جھولی پھیلائی ہوویس، دست دعا پھیلایا ہوویس، صحیح معنی میݙے کے دعا کیتی ہوویس، میں اللہ انہیں دی دعا قبول نہ کیتی ہووے۔ ایندا معنی ہے، جیڑا بندہ دعا کرے، اللہ اوندی دعا رد نہیں کریندا۔ گھاٹا وادھا، مشکل، مصیبت، ݙکھ، غم، تکلیفاں بندے دی زندگی دا حصہ ہے۔ ہن یا کائنا؟ تے ٹلسن کیویں؟ ٻولو، کیویں ٹلسن؟ او چاچا ݙسو، او جیوو شالا، کیڑی شے نال ٹلسن؟ نہ، نہ، مولوی صاحب کوں کرائے تے سݙیا، ختم چا پڑھوایا، ٹل ویسن ݙکھ۔ کیا خیال ہے؟ حافظے کوں سݙیا چا، ڳکڑی چا پڑھوایا، ہائے مرے تہاݙا دشمن۔ ہیں؟ اے پریشانیاں پیاں ٹلدین سئیں، آپ ساری رات کٹا کٹھا پیا ہووے، جیویں خراٹے پئے مرن، حافظ مسیت وچ قرآن پئے پڑھدن۔ سردیاں ہوون تاں وی سوڑ پا کے پڑھدن، کݙی ݙٹھے وے؟ رات کوں 1 وڄے کݙی اٹھی کے ڳئے کرو، حافظ سم کے پئے پڑھدے پئے ہوندن۔ کیا کرن ٻیا؟ جینجھی نیت اونجھی مراد۔ ݙکھ ٹالݨا ہووے، پریشانی ٹالݨی ہووے، ذرا میݙے کوں کیویں ٹلدی ہے؟ کیویں ٹلدی ہے؟ میݙو ٹر آؤ اگر، مولوی صاحب دعا کر، پریشانی ٹلسی۔ میں دعا کراں تہاݙے حق اچ، تہاکوں یقین ہے تہاݙی پریشانی ٹل سڳدی ہے۔ جے آپ پریشان حال بندہ اپݨے حق اچ دعا کرے تاں کیویں پریشانی نہیں ٹل سڳدی؟ اللہ کریم نے فرمایا، جیڑا بندہ آپ ݙکھا ہووے، جیڑا بندہ آپ تکلیف وچ ہووے، اوندے دل دی آواز دا انداز ہی بڑا عجیب ہوندے۔ میں آپ سکھ اچ ہاں، میں کتنے درد دل نال تہاݙے حق اچ دعا کریساں، جتنا تساں آپ اپݨے درد دل نال دعا کر سڳدے ہو۔ اللہ کریم نے فرمایا، جݙاں تہاݙے تے ݙکھ آوے، آپ دعا کیتی کرو۔ جیڑھے ویلے تہاݙے اتے مصیبت آوے، آپ دعا کیتی کرو۔ جیڑھے ویلے تہاݙے اتے پریشانی آوے، آپ دعا کیتی کرو۔ اپݨے فیصلے تساں تبدیل کراوݨ چاہندے ہو، اپݨے ݙکھ مٹاوݨ چاہندے ہو، تے آپ ذرا ٹائم کڈھ گھدا کرو، رات دے خلوت اچ وضو کر کے میݙی دربار اچ آ ڳئے کرو۔ جیڑھے ویلے میݙے سامݨے ہوسو تے دعا چا کریسو، میں اللہ تہاݙے مسئلے حل کر ݙیساں۔ ماموں کانجن دا ہک علاقہ ہے فیصل آباد دا، اتھاں ہک مدرسہ ہے ساݙی جماعت دا، تے او مدرسے دے جیڑھے بانی ہن نا، صوفی محمد عبداللہ مرحوم رحمت اللہ علیہ، جیڑھے ویلے استادیں کوں تنخواہ ݙیوݨی پووے ہا، ٻالیں ٻچیں دا کھاݨا، خرچ اخراجات ضرورت ہووے ہا، پتہ کیا کریندے ہن؟ ادھی رات the time تھیوے ہا، مسیت اچ داخل تھی ویندے ہن، تے مسیت دے سارے دروازے کوں اندر بند چا کریندے ہن۔ تے بند کر کے اللہ کریم دے سامݨے ہتھ پھیلاوݨ شروع کر ݙیندے ہن۔ ساری کائنات دا سب توں وݙا مالک تے مشکل کشا تے روزی رساں کون ہے؟ تے بھیک منگدے ودے ہو غیراں دے اڳوں۔ چیئرمین صاحب، لمبردار صاحب، سردار صاحب، میں تیݙے اتے امید رکھ کے، لکھ دی لعنت ہے، لمبردار تے امید رکھ کے آئے ہو، رب دیاں ساریاں امیداں تروڑ کے آئے ہو، اوئے ظالمو۔ جئیں ماں دے پیٹ اچ تہاکوں روزی ݙتے، جئیں بن منگے تہاکوں سوہݨی شکل ݙتی ہے، اوندے اتے امیداں ترٹ ڳئے۔ مولوی صاحب، تہاݙے اتے امید ہے؟ لا حول ولا قوۃ الا باللہ۔ صوفی صاحب رات دا مسیت دے دروازے، ایݙے ݙیکھ، تیکوں ݙساں کیویں منگیندے۔ وے ݙساں کیویں منگیندے؟ ایویں منگیا کر، ایویں منگیا کر جیویں چھوٹا ٻال اپݨے پیو ماء دے سامݨے منگدے۔ رووݨ پئے ویندے۔ ابا اگر اپݨے ٻال دی نہ منے تے ٻال لیٹݨ پئے ویندے۔ کیڑھا بندہ ہے تہاݙے وچوں جئیں ایویں منگیا ہووے اللہ کے، جیویں ٻال اپݨے پیو ماء کے منگدے؟ ساکوں تے منگݨ the time ہی نہیں ملدا۔ فون کر کر کے آہدے ہیں ودے، مولوی صاحب دعا کریں، اڄ پرچی نکلݨی ہے۔ مولوی صاحب دعا کریں، اڄ بیمار تھئے ہوئے ہیں۔ بیمار توں ہیں، دعا مولوی صاحب کرے، واہ وے تیݙا فلسفہ، ݙکھ تیݙے اتے ہے، دعا ٻیا کرے، واہ وے واہ۔ اصل آپ اپݨے آپ نال مخلص کائنی، آپ اپݨے ݙکھ ٹالݨ واسطے ہتھ نہیں چا سڳدا، تے تریجھا بندہ تیݙے واسطے کیویں ہتھ چاوے؟ جیڑھا بندہ مولوی ہے، او تیݙے حق اچ کیویں دعا کرے؟ آپ دعا کرݨ دا عادت بݨا، آپ اللہ دے سامݨے ہتھ پھیلاوݨ دی عادت بݨا۔ اللہ فرمیندے، ݙاڑھی آلا منگے میں دعا رد نہیں کریندا، بغیر ݙاڑھی آلا منگے میں دعا رد نہیں کریندا، عالم منگے میں دعا رد نہیں کریندا، جے بغیر علم والا منگے میں دعا رد نہیں کریندا۔ تساں سارے میری مخلوق ہو، تساں سارے میرے بندے ہو، تساں سارے دا میں اللہ خالق ہاں۔ جیڑھے ویلے میرے دروازے تے ݙکھے ٹائم آ کے ہتھ چا پھیلاؤ تے دعا چا کرو، میکوں میری کبریائی دی قسم ہے، میکوں اپݨا فیصلہ تبدیل کرݨا پئے ڳیا، کر ݙیساں، میں اللہ تہاݙے ݙکھ دور فرما ݙیساں۔ ݙکھیں کوں کیڑھی شے ٹلیندی ہے؟ اچا جواب ݙیو۔ ایویں الیندا ہے بھلا؟ مہمان ٹر آوے، انہاں نال چنڳا الا الیندے۔ ݙکھیں کوں کیڑھی شے ٹلیندی ہے؟ چاچے، بزرگو، بھراوو، کوئی چپ نہ رہوے، اپݨی تعریف تاں نہیں پیا کرویندا۔ اے پریشانیاں کوں کیڑھی شے ٹلیندی ہے؟ اے میݙے سامݨے اللہ کریم دا قرآن ہے۔ ایݙے ݙیکھو ذرا، رب دے قرآن وچ اللہ نے ہک ݙکھی تریمت خاتون دا ذکر کیتے۔ کیندا؟ ݙکھی۔ یا اللہ، او کیڑھی ݙکھی عورت ہئی؟ اللہ فرمیندے، نکے نکے ٻال ہن سی، جوان اوندے گھر والے اوندے اوکوں آکھے، جا ایویں ہی جیویں میݙی اماں ہووے۔ تے پہلے دور اچ اگر کوئی بندہ اپݨی ذال کوں آکھے ہا، توں ایویں ہی جیویں میݙی اماں ہووے، تے اوکوں طلاق تھی ویندی ہئی۔ اے روندی روندی آئی ہے، بھلی ہݨ تاں میکوں تھی ڳئی ہے۔ کیا؟ ٻولو، مسئلے پکائے کرو۔ ایکوں سݙیندن ظہار۔ اے پہلے ہئی، ہݨ کائنی۔ پہلے ہئی۔ جیڑھا آکھے ہا اپݨی ذال کوں، توں ایویں ہیں جیویں میݙی اماں ہووے۔ انت علی کظہر امی، ایویں ہیں جیویں میݙی اماں ہووے۔ طلاق تھی ویندی۔ ہݨ ایݙے ݙیکھ، جیڑھے ویلے ایندے جوان نے آکھے بھئی توں ایویں ہیں جیویں میݙی اماں ہے، تے سمجھو اللہ دے بݨائے ہوئے قانون دے مطابق ایکوں طلاق تھی ڳئی ہے۔ اے عورت رات دا ایکوں سکون نہ پیا آندا، میݙے نکے نکے ٻال کیݙے ویسن؟ اے ایویں ٹر پئی ہے تے آ ڳئی ہے، ادھی رات the time ہے۔ نسی بھالا کیتا کہ ݙینہہ تھیسی تے ولا میں ویساں۔ نسی انتظار کیتی، فجر تھیسی تے میں بعد اچ پتہ کریساں۔ اے تے اوکوں پتہ ہوندے جیڑھی ݙکھی ہووے۔ تساں تے طلاقاں ݙے کے ٻی شادی کر کھڑے ہو، تہاکوں کیا پتہ کہیں مظلوم عورت نال وقت کیویں پیا گزردے۔ طلاق ݙیوݨ کوں تے چٹکی دا کھیل سمجھدے ہیں، تے طلاق ݙیوݨ کوں اپݨی بہادری سمجھدے ہیں، طلاق ݙیوݨ کوں دلیری سمجھدے ہیں۔ ٻئے دی دھی بھیݨ جو ہے نا، بھاویں اوندے بدلے ساݙی دھی بھیݨ ہی گھر آ ٻاہوے، سر جھکا نہیں کرݨا۔ بھاویں ساریاں ساݙیاں عزتاں دیاں دھیریں بھیݨیں چٹا سر کر ٻہن، واتی سر نہیں جھکاوݨا۔ بلوچ ہیں، نہ شریعت دی پرواہ کرݨی ہے، نہ دین دی پرواہ کرݨی ہے۔ بلوچ کی ہے؟ بچہ پہاڑ لکھتا، چوہا اوہی مویا ہویا۔ جے وٹ چا کڈھیجے تے ڳالھ ٹکے دی نہیں لبھدی۔ گھر اجڑ ڳئے۔ طلاق کوں کھݙوݨا سمجھدے ہیں، طلاق کوں برنچ بسکٹ سمجھدے ہیں۔ بھئی چلو بھئی، جیڑھے بندے نے اپݨی عزت، اپݨی دھی 15-20 سال پال پوس کر کے تیݙے ہتھ اچ ݙے ݙتی ہے، اللہ دی قسم ہے میرا بھراوا، ہݨ اوندی نہیں، ہݨ تیݙی ہے۔ ایکوں طلاق ݙیسیں، اوندی بدنامی نہیں، تیݙی بدنامی۔ اے اگر تیݙا گھر چھوڑ کے رسوا تھی کے پیو ماں دے گھر ویسی، مچھ تے تہا نہ ݙے، اے تیݙی بے غیرتی ہے۔ اے تیݙی بے غیرتی ہے، اے تیݙی عزت بݨ ڳئی ہے، ایندا ناں تیݙے ناں نال جڑ ڳئے۔ تیکوں طلاق ݙیسے، توں سمجھدی ہیں اوندی مامے دی دھی ہے، اے بوا دی دھی ہے، اے چاچے دی دھی ہے۔ نہیں، اے چاچے دی دھی بعد اچ ہے، تیݙی عزت پہلے۔ توں اپݨی عزت دی پرواہ نہ کریندا، تیݙے کنے ٻئی اللہ دی عزت دی امید رکھوں؟ اے ݙیکھ، رات دا ساری رات طلاق تھئی اے، سکون کائنی۔ پتہ نہیں کیویں ساکوں ٹکر روح ݙیندے، اساں ٻئے دی دھی کوں جیلے طلاق ݙے کھڑدے، ساݙی زندگی کیویں گزردی ہے؟ اے تے انہاں کنے پچھا کرو۔ ہݨ اے ݙیکھ، تیکوں میں کجھ جھلک ݙکھینداں کہ طلاق آلیں دا حال کیا ہوندے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا دروازہ آن کھڑکائے سے، نکے نکے ٻالیں کوں رلائی ودی ہے۔ ادھی رات the time ہے، نبی پاک نے دروازہ کھولیا، آپ نے فرمایا، کون ہیں؟ اللہ دے نبی، میں خولہ ہاں۔ آپ نے فرمایا، خولہ، تیرا کیا مسئلہ ہے؟ اللہ دے نبی، میرے گھر والے میکوں طلاق چا ݙتی ہے، میں ہݨ کیا کراں؟ نکے نکے میرے ٻال ہن، میں تاں رل ڳئی ہاں۔ اللہ دے نبی، میں کیا کراں؟ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میں کجھ نہیں کر سڳدا، طلاق تیکوں تھی ڳئی ہے، قانون تے ایہو ہے اللہ دا، ہݨ کیا کراں؟ اوں آکھیا سئیں، کجھ کرو بھاویں نہ کرو، میں تہاݙے دروازے تے آئی ہاں، مہربانی کرو آ، شفقت فرماؤ آ، اگر کوئی مہربانی تھیندی ہے میکوں طلاق کے بچاؤ آ۔ ہݨ ذرا جملے غور کر، امام کائنات نے کیا فرمائے؟ اللہ دے نبی فرمائے، خولہ، ہک شے تیکوں ݙسینداں، جیڑھی شے اللہ دے قانون تبدیل کر ݙیندی ہے، او ہے اللہ دے سامݨے ہتھ چاوݨا، اللہ دے سامݨے اکھیں وچوں ہنجوں وہاوݨا، اللہ دے سامݨے اپݨی جھولی پھیلاوݨا۔ اگر خولہ میݙے بجائے اللہ دے سامݨے شکایت چا لاویں، میکوں یقین ہے اللہ تیکوں ضائع نہ کریسی۔ اللہ دے پاک پیغمبر نے دروازہ بند چا کیتا۔ حضرت خولہ اپݨے چھوٹے چھوٹے ٻچیں دے ٻُک چا بݨائے، انہیں ہتھیں دے چلو بݨا کے آسمان دو رخ چا ݙتے سی تے آکھݨ لڳی، ہݨ اوکوں سݙو جیڑھا ساریں دیاں مشکلاں ٹالݨ آلا ہے۔ اے حضرت خولہ اللہ دی بارگاہ اچ ٻہہ ڳئی ہے تے سر نیوا چا کیتے سی، ہنجوں چا وہائن سی، آکھے سی، اللہ سئیاں، میں او تئیں اٹھساں کائنا جے تئیں میݙا مسئلہ حل نہ تھیوے۔ اوئے تساں کینجھے بیمار ہو، کݙاں مسیت اچ ڳئے ہو دعا منگݨ تے آکھیا ہووے تساں، اللہ سئیاں، اساں او تئیں اٹھدے نسے جے تئیں شفا نہ ݙیویں، اللہ او تئیں نسے اٹھدے جے تئیں روزی نہ ݙیویں، اللہ او تئیں نسے اٹھدے جے تئیں ساݙا ݙکھ نہ ٹالیں۔ ایویں منگ جیویں منگݨ دا طریقہ ہے، جیویں تساں صحیح معنی طریقے نال منگݨ پئے ونڄو، اللہ سارے ݙکھ ٹال ݙیسی۔ ساری رات گزردی پئی ہے، خولہ ہلݨ دا ناں نہیں پئی گھندی۔ نندر وی کرݨی ہس، اے وی ݙر ہا لوک کیا آکھسن۔ لڳ ڳئی ہے ساری رات دروازے تے رونجیں۔ کیندے اڳوں روندی پئی ہے؟ اللہ دے اڳوں۔ کیندے اڳوں؟ تیکوں ݙکھ تیݙا ٹلݨا چاہیدا ہے تے رو نا ذرا اللہ دے اڳوں۔ تیکوں روزی ملݨا چاہیدا ہے تے رو اللہ دے اڳوں۔ روزی تیکوں ضرورت ہے، پرچی تیݙی نکلے، دعا میݙے ذمے لائی ودیں۔ واہ وے گبھروا، اینجھا چنڳا توں ہی کائنی جو میں تیݙے حق اچ دعائیں کراں۔ جیڑھا آپ اپݨے آپ نال مخلص کائنی، میں اوندے نال مٹی مخلص تھیساں؟ مسیت توں کݙاہیں نہیں لبھیا، وضو تیں کݙاہیں نہیں کیتا، نماز تیں کݙاہیں نہیں پڑھی، تلاوت تیں کݙاہیں نہیں کیتی، تے دعا میݙے ذمے۔ آپ دعا کریندی پئی ہے، رات پوری گزر ڳئی ہے۔ ایرڑے فائدہ کیا تھئے؟ ایرڑے اللہ سئیں آکھے، اچھا، واہ، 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 کݙوں آ ڳئی؟ بس جیڑھا قانون ہے، قانون ہے۔ جیویں ہک بلوچیں دے علاقے، تساں تاں نہ، ماشاءاللہ، تساں سیاݨے بندے ہو۔ بلوچیں دے علاقے چ ہک مولوی صاحب پڑھیندا ہا، تے ہک ٻال کوں چاٹ چا ماری ہس، تے ٻال اوکوں آکھے، اے جے میں ہاں حلالی تاں گزریں۔ میں ہاں حلالی، اوں آکھے کیا کر گھنسیں؟ اوں آکھے تیکوں چھری ٹھکیساں۔ ول او مینجی گلہ آن ݙتا ݙاݙے کوں، بھئی ٻال تہاݙے ناں میکوں ایویں آکھے۔ او ݙاݙا پتہ کیا پیا آہدے، سݨیں ݙاݙے حضرت دا حال۔ اوں آکھے، اُرے تے آ وے فلانا تلانا ڈھینگڑا ہے، جاؤ، جاؤ، جاؤ۔ آکھے ہی مینجی کوں؟ اوں آکھے، جی ہا، آکھے میں۔ جی ہا تاں میں پیا آہدا، اوں تے آکھے، ہا ݙاݙا آکھے میں۔ اوں آکھے، اچھا آکھے ہی ہے، ہا آکھے میں۔ ہݨ مولوی صاحب ݙاݙے دے اڳوں ہتھ، ݙاݙا مولوی صاحب دے اڳوں ہتھ ٻدھ ٻیٹھے، مولوی صاحب اساں بلوچ لوک ہوں، ضدی ہوں، جیڑھی آہدے ہوں پوری کریندے ہوں، ایہا پوری تھیوݨ ݙیو، آئندہ ݙٹھا ویسی۔ بھئی چھری جھلو۔ اساں وݙے ضدی لوک ہیں۔ ایرڑے ساری رات اللہ دی بارگاہ دعا کریندی رہ ڳئی ہے۔ اللہ آکھیا، توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے۔ اے ݙیکھو، اے ہکا ڳالھ سݨائی ہم، میݙے خیال اچ میں ڳالھ سمجھا ݙتی ہے۔ اللہ نے فرمایا، میرا نبی اٹھو، اٹھو اپݨے بسترے توں۔ خولہ دی دعا نے میں اللہ کریم دے عرش کوں ہلا ݙتے، میں قانون ہی تبدیل پیا کرینداں۔ خولہ دا رووݨ میں اللہ کوں گوارا نہیں۔ اٹھو، قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ۔ خولہ تہاݙے نال تو اپݨے خاوند دے بارے جھڳڑا پئی کریندی ہئی، تاں میں اللہ دے سامݨے اپݨی شکایت لائی سی۔ اے میرا پیغمبر اٹھو، میں سݨ گھدی ہے ہر شے، قبول ہی کر گھدی ہے، میں قانون ہی تبدیل کر ݙتے۔ اوکوں ونڄ آکھو، ونڄ گھر وسا، میں اللہ نے طلاق دا قاعدہ تے قانون ہی ختم کر ݙتے۔ آؤ تاں سہی، اوئے بیمارو، اوئے ݙکھ اچ آوݨ آلیو، پریشانی اچ مبتلا تھیوݨ آلیو، اے دعاواں دا مہینہ ہے۔ جݙاں تہاکوں کوئی تکلیف آوے، پریشانی آوے، اللہ دے سامݨے ہتھ چاتے کرو، اللہ انشاءاللہ ݙکھ ٹال ݙیسی۔ اللہ ہر کہیں دی قبول کریندے، جیڑھی شے منگو اللہ ݙے ݙیندے۔ ݙوجھا طریقہ ہے، اللہ مصیبت ٹال ݙیندے۔